أبايا عملي تنفتي سهيداي ربا تنفتي إنك السيمودا تنفتي ما بينا ينبلي تنفتي أبايا عملي تنفتي سيتنا يسيحولي Dahlan Cargo LLC Dahlan Cargo LLC أبز أوانزي وحسنوتو زي ترجعت أن زتبكل برميل أبعداقات يزرق حسرزلو مرجعهم Dahlan Cargo LLC يكون زتفعلي نبرت كاب أمريكا نبعدي كسد دليلو تكلنا بأزيو تصففن وحسن عجباب نباخهم كبلو مخانو بزقت أم خبر دلي أزي تصورين وحسنوتو ترجعت فيستو وي مرميل أدالينا لكم استزلنا مرجعهم Dahlan Cargo LLC يكون ب-FDA صبغ تقبلنا تزلو برميل عدالنا لكم لنا بزي أب تحت توهيبكم دلو أدراشات وكيسكم أقلقلوت كترهبو بخبري عدم Dahlan Cargo LLC يكون مرجعه Call us +1-301-7924140 and scan this QR code. سلام تخاتاتلتي سول ميديا زوزلهم سلام كويبزا هنكس كنتس ايرتراونت هورمن تايمرس كلاتكم تخاتاتلت بلايك جمهور እንዳተላቀቁ ከመሆኑም ሳብስክራይብ ዘይጎርኩም ሳብስክራይብ ክትገብሩ ተገዲስኩም ነዛ አዚ አገዳሲ ዋናው ዛዕባ ዝኾነት መደብ ድሰረድኩም ላይ ብጣዕሚ ብልብ ከመስሎኩም ይደሊ ኮሙታት ትምህር ዝኽእል ቪዲዮታት ኹን ጽሑፋት ካኣክሰዱ ላይ በዝጋጣሚ ይላቦኩም ብዛዕባቲ ኣብ ኢትዮጵያ ኣብ ቤንሻንጉል زتكل دلو ناي RSF كومونتي ناي أبي أحمد زغبرو زلو نعوز ملكتي نابو خبلوكم بيه أما عرب إثيوبيا لحسب زلو المحجي أمريكا زي كبيد واقع أخفي الومي انتاي كبيد واقع أخفي الوم بعال بن لادن بعال كارلوس كالوت مال قلت أني رب على إذن بريزيدنت إسياس نخقتل دمسة على أبو خيرات بزحت نيجيريا دك موروكو دك ألجيريا دك تونسيا بزحت مالتي زي أتوم لك أب سودان معسكري نيرون بالتعميم نيرتراها واقع أخفيلوا مالتي نا أمريكا واقع أخفيلوا معناته كابو تبقيسهم أمريكا نعاتهم كنت مسرتهم كلها السوفيت حبرة السوفيت ببروكسي وور نخص إسرائيل بعال بن لادن متيوم مالتي نايجيوم ممتاقل مليشكا 9/11 دبهال أمتي لنا أمريكا حجي إزي علم لخاو قبرش براز بهال بتعمي حدقنيايو نتا أمريكا تبهالكا كبيد واقع دخله بفلاي ني إرتراها شو عتا عمت ملو شدش عمت ملو أخون شدش عمت ملو واقع في الواي أمود داتها سراريقا حسابتو مالتي حجي انتاي لان بلدلنا إثيوبيا خا حجي لك عفتي السودان زنبرت عزقتياتا أتولله إذا عزقت زي إساتهم دليتهم تدين مالي أهلهم كان إثيوبيا خامان أيقول فوانيم حجب السودان تراين رئي لنا نيرترا يقول فوانيم هاتو سي بمول وقت كالا خلو مالكا نقبتي يقول فوانيم نبعال دوب السودان ولا يقول فوانيم نقاله بقى زيوم ندحر قبيلهم تعمى حدا قلناتات أبز ساعات زي أبز تأفى في قوان زغا السودان كأن تتكعد تخوم سلازي إزي حجين أمريكان نبي حق الصحاح تحساسي بهم دلوا مالك إزي ما تحساسي بيو إزي قدايزي إزي معسكر إذا خم معسكر النحر دويلو بتعمي حدا جيناي دايما أنا بالكل جزء كاب مبرق أفريقيا دبقة زخونة يخون ناي قبرش برانجر حدا جيناي حجي انتايو تدس قاعكا دلكا إزي قجلزي إلو نقيح بحر انت دعا تسقعو يح بحر بتاع حدا جناي يخو سلازي كم دقنا واقع يخاف لك حجي إزي السودان وسيلته دلا حساب كتوصلوا دلا سقمتن ناي بينا ناي السودان ترى يكون
ناتو قد مسو من أبيلهم قبصاويان قيح مسمر جيروم زي قيح مسمر يلوم قيح مسمر كوفافيلهم حجي أبزي قداي ذي كم دلاتا حجي السودان تدي وديوا إزي هاجرات قرن أفريقيا أيقود فوني بفلاي كا نتا إمارات بحال عدها دقسنا يكونن معناته سبع عين ربحت طريق الله كابتي خالق حيلي كمص أنا زخيل تصابؤه بزح حب مزقت وتقينو أيسمع عنني يدلنا عي جين إذا إثيوبيان إماراتين كأخبيد واقع دخوفلو أبكر مين كا دبوب السودان كبيد واقع تكفيليا جاد كبيد واقع تكفيليا مخنياتو أبا فنش أيني دلو إذا أبا فنش أنزلو نبحكي واقع خفلني مالك سلازي إذا السودان وسيدو مودلو حريا ولا حد يزق أومهم يلين أنت يحجي إثيوبيا بإمارات سلسلة أخذت راحة تقبل الله إذا أخا أبدق دبله وجه مسلوب قرن أفريقيا إثيوبيا أخذت فيها مالتي مغنياتو دقوة حجر أمتى أتسلت إن الله أسلت إن أخا السودان كتهرم يا كتفتنيا إرترا كتهرم كتفتنيا لجبت كتهرم كتفتنيا دخانة إزي حساب زولك زي دخانة خبرات تغتاتلتي بتعمي أقداسي تنديا أبز حلفة وان تذكروا أن حرداو خيكم الفيديو أبز خريكم قلتي كبدي فيديو السودانون كبيد متأنقعتا ني إثيوبيا بينشانغول قبرش برا استفال علي هاجرات عصباتن بسلدي زتخفلو مالتي السوداناوي راح زي يكونوا ني RSF كابعال كولومبيا كابعال لاتين كومون كاب هاجرات عرب أبزي بيشانغول زبهال بوتا أبو وتهدراو معسكر ناي إمارات بمخفات استفال علي لوجستيك كومون أطفارات نسودان نمهرام كومغاني إرترا نمهرامي زعلمة وديت مغانو أب زحالف فيديو اللي حردا دليخمون دقيمة خسدلكم خيلي سلمنتاي بتعمي قطعم تشفينهم سلا دزاربو خمخات دزاربو زربا بتعمي تأفاق سلا زغنة نحرد على اللي هموت فيديوون سريدة ناب قطعة تويتر شيركت بلو بزقاتامي إلا بوكم إذا حاولنا زبلو زلو خاء بتعمي أقداسي كم إرتراوين كاء خنفوت أزقبانا زعواس لزغنة أقاتامي تا فيديو أبز حلف أوان أب تيليجرام نقل السبات مسرر كلهم إذا زبلكايا إذا فيديو زيا مساعد خير يامو نتخطات التخا أسمع يوم تبل يامو بتعمي تانكيو نحردو يلو بتعمي حدا جيناي انتي داني بالكل جزء كاب مبرق أفريقيا دبقى زخونة يخون ناي قبرش برا نجر حدا جيناي حجي انتي يتدس قاعكا دالكا إزي كوجلزي إلو لقيح بحر انت دعا تسقيعه يح بحر بتعمي حدا جيناي يخون سلازي كم دقنا واقع يخاف لك حجي إزي السودان وسيلات ودلا حساب كتوصلوا دلدلا سقمتن ناي بينا ناي السودان ترى يكون ناتو قد مسو من أبيلهم قبصاويان قيح مسمر جيرومين زي قيح مسمر يلوم قيح مسمر كوفافيلهم حجي أبزي قداي ذي كم دلاتا حجي السودان تدي وديوا إزي هاجرات قرن أفريقيا أيقود فوني بفلاي كا نتا إمارات بحال عدها دقسنا يكونن معناته سبع عين ربحت طريق الله كابتي خالق حيلي كمص أنا زخيل تصابؤه بزح حب مزقت وتقينو أيسمع عنني يدلنا عي جين إذا إثيوبيان إماراتين كأخبيد واقع دخوفلو أبكر مين كا دبوب السودان كبيد واقع تكفيليا جاد كبيد واقع تكفيليا مخنياتو أبا فنش أيني دلو إذا أبا فنش أنزلو نبحكي واقع خفلني مالك سلازي إذا السودان وسيدو مودلو حريا ولا حد يزق أومهم يلين أنت يحجي إثيوبيا بإمارات سلسلة أخذت راحة تقبل الله إذا أخا
أبدق دبل وجه مسزوبة قرن أفريقيا إثيوبيا اختأتيا مالتي مغنياتو دقوة حجر أمتى تسلت إندلا أسلت إنها السودان كتهرم يا كتفتنيا إرترا كتهرم كتفتنيا لجبت كتهرم كتفتنيا دخانة إزي حساب زولو جزء دخانة دفت أم نجر بجكازي أم كال فتي مولكا أي تحسبني خمالتي بنصورين أنزارب دلنا قدم حجها خم أبنت زي جي أي دوغمون زي أورورا قلت الصنحة أمريكا ها نزل بعتبات حزب مخنياتو تقمتات أمريكا عابز الزوازي كسؤنا مليشو تقلبي تخا نعو نختصري لها واقع خفلاي مخنياتو زي حلف تمكرنا بتعمي ممهرين أمريكا ها زي تمكرزي دتمهرلو يدسمع عنه دلو سلاز تمهرلو يوم كا مستن مسؤوم كسرحا زلون مستن السم كسرحو زلوم حجرات بسرحو زلوم حجي إزي انتهي نبلا لنا اتنبلو زلنا حجي إزي نايبا حق عالم لخاوي قبريش براي حجي العلو كله خا ناي أطورات ناي إيروباها مثل عمل سريع ترخيب حجي إيروبا هجرات كا نفسن كوس أخا انتهي بلالوا نحنا أطورات ندعم السريع عايشتنا ولا حنت مو بين دا غيرو خيدو حجي ما خيدو بإمارات غيرو يمثل بإمارات غيرو بمجد إثيوبيا غيرو خان بدعم السريع بس سلازي إزيوم إزي دعم السريع إزي شبراو وجه الذي كل التهاجرات بدحريت كوينن يتوي الله مالتي إزي جي إثيوبيا تلا أخيت كوينا مريتا هيبا أتكبر الله كابز بمبقاس حجي أنتوا يجلس ناين يردينا إزوم غامبيلا ساعات تغيروا مالو هجينا تنكالو أتونا يمحرني مالو لعلو كله جن من البات يغني لنا بتعمي أزيا قداس ملأفتيقات محلال تصانيحا بتعمي الحزني ناي إيروبا أطوارات كي ترفه أب إيدوم ترخيب الله إذا حاولنا خبط تصانيحا بتخطي يغمي توزن لهم كلاتنا خنق حلو زلنا خنستوعلو زقبانا قدايو كبرى تقاتلتي أبزو محبراو ميديا كاب روسيا زاتوه نبرت أب إيرترا ألو يبل ألو هابتامو كمون كالوت محبراو ميديا تاتو كمون خبلو سميع له صبغي ديسلا يكونن بمجمر تاغن هابتامو اتي سورس ويكات منشي رخيبو زلو تخكل مخانو خسمرو اللي يدلي مالتي كالب زي قدس أمونغو روسيان إيرتران كا حبراو سممع خمزلو فتاون صلان كنت زلو حقي أمونغو روسيان إيرتران حبراو سممع وتهدراو سممع خمزلو أبز حالفة أوان لافروف ناي روسيا منستر وصا غدايات أب إيرترا بزبصالو غيزي بزعبا زي غدايزي العيلو تزاريون يريو very intensely on the mutually beneficial basis. Its economy, of course, mining, information communication technologies, agriculture, infrastructure, the possibilities of the port and airport of Masao, the availability of the Russian proposals to develop industries in Eritrea. All this is going to be the subject for regular consultations between the ministries of economy, which we agreed to launch very soon and to make these consultations a regular feature of our relations. We discussed our military and military technical cooperation on the basis of the agreements signed some time ago. We are ready to satisfy the needs of Eritrea as regards maintaining its defense capacities. بزعبات ميليتاري لافروف أمسمرا متيو أبزنبر الأوان مونغي إثرا روسيا حبراوي كمون متحققان أبستفلالي عندنا أو تهدراوي زتوكرون مس إثرا خمس تفرارومي حبيرو للف زاري مصوا يتراغفو يطور مساريا ጉዳይ ሚለው ላይ ይሄዳለው እሱን እናንሳ። ምጽዋ ላይ የጦር መሳሪያ ተራግፏል።
ምጽዋ የተራገፈው የጦር መሳሪያ አንድ ግዙፍ መርከብ በጣም በርካታ ከባድ መሳሪያዎች የጫነ መርከብ በዚህ አካባቢ እንደሰፈረ ምጽዋ እንደ አረፈ አሜን ወደብ ላይ ማለት ነው። ከዚያም ተነስቶ ተመልሶ ጉዞ እንደጀመረ መረጃዎች ያመለክታሉ። ይሄ ሁኔታ በአገዛዙ ዘንድ አንዳች የሆነ ውጥረት ፈጥሯል። ሁልጊዜም ከውጥረት ነፃ ሆኖ አያውቁም። በእርግጥ ምርጫቸው ይሄው ነው። ይሄ በምጽዋ አካባቢ መጥቶ ማረፉ ማለት ምጽዋ ወደብ ላይ አሳርፎ አራግፎ መመለሱ የተነገረለት መርከብ ከባድ የሚባሉ የጦር መሳሪያዎችን ጭኖ እንደነበረ ነው መረጃዎች የሚያመለክቱት። ይሄ ሁኔታ ከምን ጋር ይያዛል የሚለውን ግን ዝም ብሎ የሚታለፍ ጉዳይ አይመስለኝምና የተወሰኑ ነገሮች ማንሳት ያስፈልጋል። ይሄ ሁኔታ ወዴት እያመራ ነው የሚለውን አንድ ፒክቸር አለ፣ እሱን ለማየት እንሞክራለን። እንግዲህ አድማጮች ባለፈው ጊዜ 3 የተለያዩ የጦር መርከቦች ከባድ መሳሪያም ተተኳሽም ወዘተረፈ የጫኑ በምጽዋ ወደብ በኩል በቀይ ባህር በኩል ተጉዘው ሲመጡ ነበረ። እነዚያ መርከቦች 3ቱም ከአብይ አህመድ ውል ፈጽሞ የመሳሪያ ግዢ የፈጸመባቸውና የሚያጓጉዝባቸው መርከቦች ነበሩ። የሻዕቢያ ጦር ወይም የኤርትራ ጦር እነዛን መርከቦች ምጽዋ አካባቢ ከተቆጣጠረ በኋላ መሳሪያዎቹን አራግፎ የተወሰነ ጊዜ መርከቡ ብዛዕባትን ኣብ ዝሓለፈ ናይ ኣዘርባይጃን መራኽብ ክሊ ማያት ናይ ኤርትራ ጥሒሰን ድሕሪ ምእታው መንግስቲ ኤርትራ በቲ ሕጋዊ መሰረት ናይ ዓለም ዝኾነት ኣፅዋር ፅዒና ብዘይ ፍቓድ ናይ ባሕሪ ናይቲ ሃገር እንድሕር ዳ ረጊፃ ኣቐድማ ኣቢሉ ከም ዝተፈልጠ 3 መርከብ መንግስቲ ኤርትራ ኣፅዋራት ናይ ኣብይ ኣሕመድ ዝፀዓና ኣራጊፋ ጥርሐን ከም ዝሰደደተን ዝፍለጥ ኮይኑ ሕጂ ከዓ ካብ ሩስያ ተፃዒኑ ዝመፀ ብዙሕ ከበድቲ ነገራት ማለት እዩ ወደብ ባፅዕ ከም ዝተራገፈ እዩ ዝሕብር እቲ ሓበሬታ። ቅድሚ ሕጂ ዝተፈላለየ ዝወፅእ ዝነበረ ኢራን ዶ ገለ እንዳተባሃለ ፅንፅዋይ ምዃኑ በዚ ኣጋጣሚ ክንሕብረኩም ንፈቱ ማለት እዩ። እቲ ናይ ኢራን ዝበሃል ዝነበረ ፅንፅዋይ ስለምንታይ ኢራን ኣይትሸይጥ ኣይትለውጥ ብእገዳ ብማዕቀብ ኣብ ልዕልያ ስለ ዘሎ ንዝኾነት ሃገር ኣየፍቅደላን። እቲ ናይ ሩስያ ግን ኪኖቲ ኤርትራ ክትገዝእ ክትሸይጥ ክትልውጥ ወላ ሓደ ዝፅግማ የለን። እዚ ግበሪ እዚ ኣይትግበሪ እዚ ገለ ዝበሃል ነገር የለን። ግን ናይ ሩስያ እንድሕር ዳኣ ኮይኑ ከዓ ከምቲ ክሰምዖ ፀንሓኹም ስምምዓት ኣሎ። ስምምዓት ተጠቂማ ድልያታ ክትገብር ትኽእል እያ። ስለዚ ብጣዕሚ ፅቡቅ እዩ። ንኣብይ ኣሕመድ ብጣዕሚ ከቁስኖ ይክእልኒ ክንብል ከለና እዚ ጉዳይ እዚ ናይ ቀርኒ ኣፍሪቃ ከምዚ ክሰምዕዎ ፀናሕኩም ኣብ ቤንሻንጉል ዝተኽሎ ዘሎ ካብ ዝተፈላለዩ ሃገራት ብገንዘብ እንዳዓሰብካ 2,000-3,000 ዶላር እንዳኸፈልካ ዝግበር ደሎ ውጥን ኣብ ልዕሊ ተን ቀርኒ ኣፍሪቃ ከም በዓል ሱዳን ኤርትራ ኢድካ ጣሚርካ ስለ ዘይትሪኦ ኣብዚ ጉዳይ እዚ ከዓ ጉዳይ ኩላትና ስለ ዝኾነ ብዝተፈላለየ ኣጋጣሚታት ሕወሓት ኣሎ፣ ፋኖ ኣሎ፣ ናይ ዓፋር ኣሎ። እዚ ጉዳይ እዚ ኣቃሊልካ ዝረአ ጉዳይ ኣይኮነን። ስለዚ እዚ ብጣዕሚ ደስ ዘብል ዜና እዩ፣ ፅቡቅ ዜና እዩ። ኣብ ቀፃሊ ከዓ እዚ ፀላኢ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ተሓጊሕጎ ክጠፍእ ክኽእል ኣለዎ። መርከቦቹ ከቆዩ በኋላ ለመርከቡ ባለቤት ወይም ሀገሮች መልሷል። ይህ በእንዲህ እንዳለ አሁን ከዚያ በኋላ ከራሻ የተነሳች መርከብ ለጋራ የባህር ኃይል ልምምድ በሚል ምጽዋ ማረፏን ማስረጃ ዋቢ አድርገን ጠቅሰን ነበረ። እንደምታውቁት ያ ሁኔታ ተከናውኗል። በትክክል ተጨባጭ ነገር ነው እየተናገረን ያለነው። ምጽዋ ላይ ተራግፎ መሳሪያ አሁን የመጣው ያኛው የራሻው ከተመለሰ በኋላ እንደገና የቱርክ ተብሎ ሲነገር ነው የነበረው። however አሁን ላይ ከአንድ መርከብ መጥቶ በጣም በርካታ ከባድ መሳሪያዎችን
ጭምር የያዘ ነው። ምጽዋ ወደብ ተጠግቶ የጦር መሳሪያዎችን አራግፎ ጽቡቅ ኣብ ናቕሓ ፕረስ ከምኡውን ናብተን ካልኦት ሚድያታት ከድኩም ክትሪእዎ ትኽእሉ ኢኹም። እዚ ካብ ኢራን ወዲ ኢራን ዝብል ነገራት ግን ፍጹም ሓሶት ምዃኑ ኣብቲ ሓቂ ክንብል ኢና። ኣብቲ ጌጋ ሓበሬታ ክነኾሎ ከዓ ጌጋ ክንብል ኢና። ስለዚ ክቡራት ተኸታተልቲ ሶል ሚድያ ላይክ እንዳገበርኩም ናብ ኩለን ክባፅሕ ከዓ ሸር በልዎ። እስከ ብዛዕባ መቸም ኣብ ኢትዮጵያ ኣብ ዝቐረባ እዋን ብዙሕ ነገራት ለውጢ ክንርኢ ኢና ጥራሕ ዘይኮነስ ሓደ ኣብ ደብረ ማርቆስ ቅድሚ 3 ሰዓት ኣቢሉ ይኾን ማለት እዩ ናይ ኣጋምሸት ሓደ ሌተናር ኮነሬል ከም ዝተቐትለ ቀታሊኡ ክሳብ ዝዓለት እዚኣ ኣይተፈጠን ዋላ ይፋ ደንብሎ እቲ መግለፂ እውን ብናይ ሚኒስትሪ ምክልኻል ናይ ኢትዮጵያ እውን ኣይተዋሃበን ኣሎ። ሌተናር ኮነሬል ኣበበ ጊብሳው እቲ ሽም ኣቦኡ ከዓ ከም ገለ እዩ ኣበበ ዝበሃል ከም ዝተቐትለ ይዝሕበር ዘሎ ወላ ሓደ ፋኖ እውን ኣብቲ ከባቢ ኣለው ድዮም የለውን ዝተፃሓፈ ወይ ከዓ መልሲ ዝሃብዎ ነገራት የለን። እዚ ላዕለዋይ በዓል ስልጣን ግን ሌተናል ኮነሬል እዚ ኣብ መንጎ ላዕለዋይ ሰበስልጣናት መኮንናት ናይ ምክልኻል ናይ ኢትዮጵያ ተፈጢሩ ዘሎ ብቀቢላ ከምኡውን ገሊኦም እቲ ኩናት ሰልችዎም ኣብ ክልል ኣምሓራ ዝግበር ዘሎ ብዙሓት ላዕለዋይ ሰበስልጣናት ይእሰሩን ይሃድሙን ከምኡውን ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት እውን ዕድል ኣብ ዝረኸብሉ ናብ ፋኖ ይፅምበሩ ከም ዘለው እዩ ዝሕበር። እዚ ኮይኑ ከብቅዕ ግን እቲ ዝኸይድ ዘሎ ኩነታት ናይ ኢትዮጵያ ብጣዕሚ ዘፍርሐካ ጥራሕ ዘይኮነስ ብሕቲ ኤርትራውያን እንድሕር ዳ ሃሊኹም ኮይንኩም ክሳብ ዝዓለት እዚኣ ኣብ ኢትዮጵያ ቀታሊኦም እሞ ከዓ ላዕለዋይ በዓል ስልጣን ሌተናል ኮነሬል ዝኣክል ቀታሊኡ ዘይፍለጥ ፅባሕ ንጎ እውን ንዓኻትኩም ወላ ሓደ ዝሓተልኩም የለን ሓቲቱ እውን መልሲ ዝረክብ የለን መን እዩ ዝሓትት መን እዩ ከዝምልስ የለን። ኣብ ኢትዮጵያ ኣብ ደብረ ማርቆስ ቅድሚ 3 ሰዓት ኣቢሉ ሌተናል ኮነሬል ከም ዝተቐትለ ቀታሊኡ ግን መን ምዃኑ ኣይተፈልጠን ኣሎ ክሳብ እዛ ዕለት እዚኣ ሰዓትን ማለት እዩ። ብጣዕሚ ዝገርም ክቡራት ተኸታተልቲ ብሕልፊ ካብ ኢትዮጵያ ብመገዲ ኬንያ ከምኡውን ናብ ዝተፈላለዩ ቦታታት ናብ ደቡብ ሱዳን ዶ ገለ ዝብል መገድታት ካብ ከምዚ ዓይነት ነገራት እውን ክትቁጠቡ ደጊምና ደጋጊምና ንምሕፀን ዝተኻእለኩም መጠን ብመገዲ ትግራይ ጌርኩም መገዲ እንድሕር ዳ ረኺብኩም ናብ ኤርትራ ክትምለሱሉ ትኽእሉ መገድታት ሃሰው መሰበሉ ስለምንታይ እንድሕር ዳ ሂወትኩም ሃልያ ፅባሕ ንጎ ዝኾነ ነገር ከተርክብሉ ትኽእሉ ማለት እዩ። እቲ ዝፍጠር ዘሎ ጉዳያት ግን እሞ ከዓ ምቅትታል ቀታሊኻ ዘይትፈልጥ ጉዳይ ይኸይድ ስለ ዘሎ ፕሊስ ንሕና ንብል ኣለና ፅባሕ ንጎ ስድራ ቤትኩም ይኹን ከምኡውን ድምፂ ኩኑና ንእውይ ኣለና ተጨዊና ኣለና ገለ ዝብል ነገራት ህዝቢ ኤርትራ ወይ ከዓ እቲ ኣብ ደገ ዘሎ ስድራ ቤትኩም ድዩ ከይተሸግሩ ዝተኻእለኩም መጠን ውፁ ኢና ንብል ማለት እዩ። ክቡራት ተኸታተልቲ ናብቲ ብጣዕሚ ኣዝዩ ድመሰጠኒ ጉዳይ ኣሎ ቅድሚ ናብኡ ምኻደይ ግን ብዛዕባ ዝፅምዶ ወዲ ቢተው ዝሃቦ ንእሽተይ ኣዝዩ ደስ ዘብል ንኽረሎሞ ናብኡ ክብሎ ፅቡቅ ናብ ፅምዶ ንምፃእ ፅምዶ ሓደሽቲ ነገራት ክህልዎ ኢልና ተስፋ ንገብር ሞ ንስኻ እውን ኣባል እቲ ፅምዶ ስለ ዝኾንካ ብወገን ፅምዶ ዘለዉ ምዕባለታት እንታይ ይመስሉ ዓንቱ ዝተወሰነ መልክዑ ገሊፅና ነርና ኣብቲ ናይ ስምረት መግለፂ ትግራይ 360 ዲግሪ ትኽበብን ዝብል ነቲ ፅምዶ ኣሚኖም ዝብል ወቃሳታት ካብ ስምረት እውን መፅኡ ነይሩ ካብ ትውድብ ብሓፈሻ ግን እቲ ፅምዶ ዘለዎ ምዕባለታት እውን ሰማዒና እውን ናይ ፅምዶ ተልእኾ ፅቡቅ እዩ ዝኸለ ፅምዶ 360 ዲግሪ ትግራይ ኣብ ዘይትዕፀወሉ ደረጃ ንምብፃሕ ኩናት ወረ ኩናት ንምትራፍ ዞባ ንምፍጣር ይሰርሕ ዘለ ስለሱ ፅቡቅ ክያሮ ክኸይድ ኣሎ ፅቡቅ ጉዕዞ እዩ ዝኸለ ካብዚ ንዓዑ ክብሪ ከለዎ ዝብል እምነት ኣለና። እቲ ህዝቢ ንህዝቢ ዳርጋ መብዛሕትኡ ንቡር ኮይኑ እዩ ሕዚ ከም ባህሊ እውን ተወሲድ እዩ እቲ ዳርጋ መብዛሕትኡ እቲ ኳታታት ሕዚ ምስ ኤርትራ ዘዳወወና ሰላም እዩ ዘሎ እዙይ ተዓቂቡ ክቕፅል ኣለዎ ባህሊ እያ ካሊእ ሓደሽቲ ዝምድናታት ክህልዎ ኣለዎም
ناتنا أسرح يكونن ناي بوليتيكينياتات أي سلطان منجس زمور حذلو عدد زمور حذلو قداس إذا زهونه نصهم صرحوا عن زلدي فطا زعان سو زي لك عيدلن إنه ثم لكن أنكون هذا تقرأ مواطعيه بهتا ثم لو بيلو تنفيسو كاري توسخي ربحتات المركب استوجهلو من قد سلزخانة من قد باور سلزخانة سلزنسو ندفع لينا ما نيم يقرأ ما نيم يتحقص ما نيم يحزن ما نيم قرواتي نخوض خبل سل زوجعي زخور نجار يلا كتصرفنا يخولو كوارنا يخولو من زعم زخ قوري يخولو زقد صغير وانا نجار يلا برقد له نجارك فتصب صغير وانا نجار يلا تصومرو دحرها خافسا زغيل زخانه يخل حيل يلا كفر سوا أنت خوينم كابهاكن دليتن هزبي وصاي إخات خد زلخ ديكتاتور خا مالتي جوقان إخا سلازي فاشتاو صرحي خوان مالتي هزبي سلامي يدلت هلك هزبي بقى أنا تحط أخا تقبل كاو زرام بسان سن عفن زل هزبي رامان عبد خلان زلو يحسان تايز بهال بوتا زلو هو صرنا زلو بكل يلكلو سلام يدل تلك بقى نهز مركا كوي تقبل له سمرات مقر عير ليو ابي احمد مقر عير ليو غزع مقر عير ليو حاره يتحقس يحزن حزبي سلامنا ندل بقى غدفنا كوي حزب بقى حارسنا هنبر دقنا هنعبي بقى غدفنا بقى ناسي خينات ود خينات عير لينا نلك بقى حزبي وحزبي عير لينا تلك تعهدلو نقد خينات فتره كلا خينات حزكو صمرس اتهزبي ناي سلام انكو امارات منقدي صمدو عطانا خرل ناي بتهزبي بلطقنا خاطايل صمدو مالت خناس تترف سلازخاني اي قبلاني لك اكو ناس كنبر سلازدل ماتي سلازي عسى عبحري هيوت اكزيست خمس قبر كله هزبي ارتان هزب تግራይ كعاني عب صمدو ايو اكزيست زقد هزب تግራይ فتو صمدو قوم يولن والا جيتاك وردات زخون يلكل صمدو دغف له صمدو دغف دي يلعل دحر بوليتيكا مسرحت حالي كن حساب قرب يخلي تغيكن ودبيتو بتعامي بتتغبرو زلها هي تحللتا كل ميدياتات بمخاد نز صمدو نمعوات لعل زخونه ነገር ክብረለኒ አባኻ تتزاربو زربا بايتا زودق አይኮነን ካብ ኩሉ ልዕላውነት ኤርትራ ኣኽቢርካ ከምኡን ህዝብን ታሪኽን ኤርትራ ኣኽቢርካ ከምኡን ንሕናውን ከም ኤርትራውያን ነቲ ታሪኽኩምን ነቲ መንነትኩምን ኣኽቢርና ክንከይድ ክንተሓጋገዝ ክንማላላ ግድን ስለዝኾነ ዋላ ናይ ፖለቲካ ተሓሳስባ ፍልል ይሃሉካ ዋላ ጌታቸው ረዳ ነዚ ጽምዶ ከማን ክድግፎ ይግባእ ሓቂ ነዚ ጽምዶ ዝቃወም ብጣዕሚ ካብዚ ተረባሕ እዩ ወይ ሰራቁ ኾን ኣለዎ ወይ ካብ ኩናት ከምቲ ዝገብርዎ ነበሩ ትግራይ ኩናት ኣብ ዝነበረትሉ ግዜ 50 ኣብ ጅቦም ኢትዮም 50 ነቲ ብገንዘብ ምስዳድ ዝለመድዎ ስምስርና ናብ ከምኡ ዓይነት ንክኸዱ ተዘይኮይኖም ካብ ጽምዶ ዝረብሕ ዳ እምበር ዝጉዳይ የለን ባህልቲና እሞ ብጣዕሚ ደስ ዘብል ይወድይቶ ህዝቢ ይራኸብ ጽቡቕ ዋላ ውድባት እውን ይራኸባ ግን እዚ ንትግራይ ጠቕማ እዚ ግን ይጎድኣ እዩ ክብል ይኽእል እዩ صمد يتكبر يبهري عبدوات نا إرسال نا تجران ناقدين كلات كل على نسوا تتولي سلام نوع مالت كوي كأيام تقوموا كأيام ضرب حياته ما السايت خوونن يا تا ملقته السايت خوون ساعة كعيا ساعة ودي عيا حزبي سلامنا ندليل سلام كعجير له صمد خوون عقب يبرخ نامتاني إيكونومي لو تدروا إنجيما نامناي وضع قدات حبير كات أموال حوراء تام خبر حوراء وربحات الصبحان كلهم بحر كن كم خبر نو شجاجر لو إنت حتى نمبر دحرز صمدا لقنا نتان إشي سلام حزب زرخبة بس كان أخذ زرقة بتخطخ وقح صحيح أنا قناعة حساس وايد متي وليني على كده يغني لنا كورات تغطاتلتي لايك ناغوركم ناكل نغبات خايش شربلو سسناي ناي كبر بريزنت هاجر إيرترا أو أمريكا أو زخور الوان إذا زربان زي أبتعم خابتن أزياد مستتني أمو
ታሪኹ ከምኡ ከዓ እቲ ክብርታት ናይ ኤርትራ ኣብ ቅድሚት ብምምፃእ ብንገብሮ ዘለና ፃዕሪ እኩብ ድምር ናትኩም እዩ እሞ ስለዚ ኣይንሕማቕ Really an easy task to introduce presidents in this country. One simply says, ladies and gentlemen, the President of the United States. This president requires a longer introduction because he has such an impressive list of credentials before him. He was born in 1946 in Asmara. He attended the University of Addis Ababa in Ethiopia. From 1966 to 1968, he was a combatant in what was Africa's longest war. From 68 to 70, he was Deputy Division Commander of the Eritrean Liberation Front. In 70 and 77, he was a leader of the EPLF. In 77, he was elected Vice Secretary General. In 87, elected Secretary General of the Eritrean People's Liberation Front. 1999 to 93, he served as Secretary General of the Provisional Government of Eritrea. And from 1993, he was elected President, Government of Eritrea by the Eritrean National Assembly. It is my great, great pleasure to introduce President Isaias. Mr. President. بحيلن تعديداتن أيرعدن أينبركخن نشطفن علقن أيرعمن نواش لخلقن قرمسمسن كبرتاتين أي شيئتن تسبب أي شنقن تكرر أي سنفن سريحة أي دكمن رهاسين دمين هوتين أي بكخن حساب علامة يزيشبت أي حللن ما بنا كدمو بنا حل مدافنا ما بنا ينبلي أبي عمي لي سهد ربا إنك السيمودا ما بنا ينبلي أبي عمي لي